عسلامة ومرحبا بكم الناس الكل في دي بي نيوز. معكم كوتش إكرام شلبي. كيف ما وعدتكم باش نعطيكم اخبار التنميه البشريه شهر بشهر. دونك قبل بجمعتين باذن الله نهبط لكم فيديو فيها لي فورماسيون لي زيفينمون اخبار لي كوتش الفيسبوك كل شيء متعلق بالتنميه الذاتيه. الوغ سواي ليكوت. إذا نبداو بأول événement اللي هو اسمه méthode efficace d'étude d'élèves du collège le 1er septembre organisé par Meta Coaching Group في Cogit Coworking Space. Donc Cogit موجودة في اللاك للناس اللي ما تعرفهاش. Donc le format 5 séances de d'1h30 بالنسبة للي tarifs pour un total de 7h30 par participant متبع 145 dinars بالنسبة للكوتش اسمه مروان جزيري qui est un professionnel de développement personnel. Voilà عندكم زاده في الديسكريبشن نبذ عليه وعلى السي في نتاعو. دونك نجموا تحطوا بوز في اي وقت وتزيدوا تاخذوا فكره. بالنسبه زاده لو 1 سبتمبر عندنا زاده ايفينمون اخر اسمه تقنيه حفظ القران الكريم باستخدام الذاكره الخارقه اورغانيزي بار ليدر اكاديمي من لو 1 لو 3 سبتمبر في غوفرنورا دو سفاكس. نوريكم الديسكريبشن. رسوم الدورة 100 دينار وللحاج تتصلوا على 99 997 729. دونك مدة الدورة 3 أيام. نشوفوا الدورة اللي بعدها لو 1 سبتمبر زايدة عندنا دورة ريادة الأعمال مستوى أول للمدرب محمد الخامس الهاني organisé par British Academy for Training in Tunisia من لو 1 للو 4 سبتمبر في نزل ابن خلدون أو ياديس اللي هو مقابل بيرو شغل بالنسبة للناس اللي ما تعرفوش. هذه ديسكريبشن زادة تنجموا تزيدوا تثبتوا تاخذوا أكثر معلومات. ثمن الدورة 400 و300 لكل من طالب أو متخرج جديد. دونك باش تستفسروا ولا باش تحجزوا تتصلوا على 20 473 120 وإلا 29 894 752. ننتقلوا للإيفينمون أو الدورة اللي من بعد اللي اسمها Introduction technique de respiration pranayama workshop 1 qui aura lieu le 2 septembre et organisé par Yoga en Tunisie. Donc c'est seulement un seul jour je crois من 18h30 حتى 20h في كرياتيفا كووركينج سبيس اللي في سنتر ميلينيوم المرسى. دونك الناس الكل تعرفها سنتر ميلينيوم. فوالا لا ديسكريبسيون. Les frais de participation sont seulement de 20 dinars. L'inscription على 25 582 741. Puis, on a une formation de communication, les techniques de base, le 3 septembre, organisée par Formation Qualité Tunisie, et liée, je crois, par le centre optimiste. Donc, formation arrivée à Al-Anharin, le 3 et le 4 septembre, puis hôtel Yadis Ibn Khaldoun Lafayette, l'Irkin Alim Beklika. Donc, voilà le contenu. Si vous voulez jeter un coup d'œil, تحطوا pause في أي وقت وتزيدوا تقراو description. Donc, juste نعطيكم les tarifs, on a 170 dinars pour les étudiants, 230 dinars pour les travailleurs. Donc, contact MTHM 73 264 744 ou elle a 25 759 599. وعندكم زاده الميل إذا كنت تحبوا تكونتاكتيوهم par mail. أنا زادة دورة أخرى في صفاقس اللي هي دورة وعي الذات والنجاح في الحياة في أوتيل جالاكسي. دونك qui aura lieu le dimanche 4 سبتمبر من 10 حتى كشي الماضي ساعتين ونص. دونك باش تحجزوا تتصلوا على 26 80 35 35 كالعادة. جوست نخليكم نهبط ديسكريبسيون باش تشوفوا. فوالا الثمن 50 دينار مع وجبة غداء اللي هو نتصور ثمن معقول برشا. Et on passe au suivant, hypnose spéciale baccalauréat, comment bien commencer son année du bac avec l'hypnose, qui aura lieu le 8 septembre. Formation heavy organisée par Meta Coaching Group, le 8 septembre, Inch'Allah, à 10h, في Cogit Coworking Space, اللي حكينا عليها من بليكا في اللاك. Voilà donc la description. Donc tarif 95 dinars par participant pour un total de 4 heures, 6 séances de 40 minutes d'hypnose en groupe. Et voilà, comme vous les contactez sur 53 199 399. Le coach Marwin Jaziri, praticien certifié de l'hypnose ericksonienne. Et voilà, comme le CV نتاعو. donc تنجموا تزيدوا تثبتوا وتقراو. عندنا زاده communication, les techniques de base هي نفس الفورماسيون اللي قلناها بكري زاده organisée par Formation Qualité Tunisie centre optimiste. mais المره هذه في سوسه مرحبا رويال سالم le 10 et le 11 septembre. مثالش نعاود نخليكم تقراو الديسكريبسيون. le même prix نفس الشيء. voilà 170 pour les étudiants, 230 pour les travailleurs. le contact au Bido 73 264 744 ou elle a 25 759 599.
19 ونمشيو لليفينمون اللي بعده يخص الصغار المره هذه qui aura lieu le 17 septembre اسمه favoriser l'estime de soi de l'enfant organisé par On Aparté في جاردان دو كارتاج دونك حدائق كارتاج معروفه برشا. هذه هي ديسكريبسيون ماهمش حاطين نيميرو التليفون دونك تتصلوا بهم على كونتاكتيو مع السيت نتاعهم www.welcome-coaching.com et on passe au suivant. تحليل الشخصيات Analyze Personalities formation هذه aura lieu le 16 septembre وهي منظمة من قبل سنتر أو مركز التطوير والتنمية البشرية إشراقات على نهارين لو 16 سبتمبر لو 17 سبتمبر في المنار واحد وهذه هي الديسكريبسيون بالفرنسي وبالعربي. بالنسبة للتعريف هم عاملين سعر خاص بالنسبة للافتتاح افتتاح الفرع جديد في تونس 49 دينار. الكونتاكت نتاعهم 51 835 085 دونك أي إنسان انتريسي يتصل بهم على الرقم هذاك. Public Speaking and Presentations in English اللي هي فورماسيون باش تقع le 17 سبتمبر organisée par قالين Language Center في المنار واحد. هنا نبذة على الفورماسيون والكونتوني نتاعها. دونك بالنسبة للبري والتعريف بالنسبة ل10 سوايع 79 دينار. تزيدوا تقراوا أكثر التفاصيل وتكونتاكتيهم على 71 88 67 67 وإلا par mail. فوالا قدامكم الميل تنجموا تحطوا بوز و vous prenez note. الدورة اللي بعد تخص الذاكرة والذاكرة الخارقة مع بطولة ماخذ البطولة يضلي مدربة زينب تليلي نهار 17 سبتمبر زادة organisé par زينب تليلي المام على نهارين 17 سبتمبر في مونفلوري تونس. دونك هذه هي الديسكريبسيون. الأرقام زادة باش تصلوا بهم 21 596 528 وإلى 52 496 528 ونتعداو l'événement اللي بعده comment rédiger un CV et trouver un job. هذا l'événement إن شاء الله باش يقع نهار 20 سبتمبر organisé par Asti Tunisie على نهارين le 20 et le 21 في Cité des Sciences. دونك ماهمش حاطين برشا في الديسكريبسيون نحل لكم l'affiche باش تشوفوا les emails vous prenez note وتنجموا كيكا تكونتاكتيوهم. دونك عندنا الميل الاولاني astitunisie@yahoo.fr والا astitunisie.direction@yahoo.fr. l'événement اللي بعده اسمه les bases de la PNL. Il aura lieu le 22 septembre organisé par Kerim Turki في كارتاج في golf de Carthage Socra. هي initiation le PNL على 3 أيام. donc vous appelez le 61 750 277 وإلا vous les contactez par mail وإلا على السيت اللي ديجا موجود قدامكم. Et puis عندنا formation في leadership كيف تطور مهاراتك القيادية le 23 سبتمبر organisé زادا par إشراقات للتطوير والتنمية البشرية على نهارين le 23 et le 24 سبتمبر في المنار واحد. هذه هي الديسكريبسيون نتاعو. كما بكري كان نفس العرض عاملين بالنسبه للافتتاح الفرع الجديد دونك 49 دينار. دونك تتصلوا للناس اللي يهمها الامر على 51 835 085 واخر ايفينمون معانا جو سو سور اللي هو ماهوش اخر ايفينمون لكن اعذروني انا حاول باش نعمل دوره كوليكتي لو ماكسيموم دي ايفينمون. الناس اللي ما ذكرتهمش تسامحوني انا اصلا ما ذكرتش دوراتي ما ذكرتش دورات الفريق. ميساجز بتراسلوني على الخاص باش في الفيديو نتاع اكتوبر ان شاء الله تشملكم وتكون دوراتكم ان شاء الله موجوده في لي فيديو. دونك نخدموا بالبراتيسيان نيبنوز اريكسونيان لو 29 سبتمبر organisé par Kerim Turki في golf de Carthage Socra زادا نفس الشيء. دونك هذه ديسكريبسيون مي ماهوش حاطط كونتاكت دونك تنجموا تتصلوا بيه على نفس النمرو اللي انا مزكي حكيت عليه بالنسبه للفورماسيون تاع الانيسياسيون PNL ولا الباز لا PNL. اي فوالا ان شاء الله تكونوا استنفعتوا الناس الكل واللي عنده ملاحظات ولا اي اقتراحات ولا يحب يعرض دوراته كما قلنا يتصل بي على الخاص على الباج نتاعي اكرام شلبي وان شاء الله الناس الكل تكونوا فرحانين وربي يوفق الناس الكل ان شاء الله ونشوفكم المره الجايه. ميرسي على بروشين.